أنا زياد جنيدة من سوريا، مدينة حمص. عندي أب لست أطفال، عائلتي مكونة من 8 أشخاص، أنا وزوجتي وعندنا 6 أطفال. أنا كنت مدينة حمص تاجر، بشتغل بالتجارة، عندي محلات، محل عطورات وإكسسوارات، مكياجات، بارفانات، كل شيء بخص النساء يعني، وقسم صغير من الرجال طبعا من ضمن شغلنا بقلب المحل يعني. وكنا سعداء ومبسوطين بحياتنا وما ناقصنا شيء، في عنا أمان، في عنا كل شيء بنتمناه بنلاقيه عنا يعني، يعني شو اطلب تجد مثل ما بنقول احنا على لهجتنا السورية. في منطقة أهلي اللي هي بابا عمر، ضلت شهر ونص تنقصف، الصاروخ يمرق من فوق المنطقة اللي كنت أنا عايشة فيها مع زوجي وولادي لمنطقة أهلي تنقصف. أهلي تشردوا، ما عدلوا المحل يقعدوا فيه، من منطقة لمنطقة يطلعوا فيها. أنا وولادي كمان تحاصرنا، اسم منه الحصار صار بحمص. تحاصرت أني أنا ما عاد أقدر أشوف أهلي، ما عاد أقدر أشوف لا أخواتي ولا أمي ولا حدا بنوب نهائيا. ولهالوقت اللي كنا فيه انه هالمخطرة هاي، ما كنا ناويين نطلع من بلدنا. لوقت اللي صار القصف لعنا على الحارة، هلا يومت اللي صار القصف عنا على الحارة، انا بلا مؤاخذة طلعت بالتياب اللي لابسها العادية، لا غيرت تيابي، ما شلنا شيء من البيت. انتو اكبر قدر يعني، شحاطة، انا طلعت بشحاطة، بتقولوا له شبشب انت. طلعت فيها، دبرنا سيارة عاطلة، شلون طلعنا ما بنعرف، من كتر القصف، من كتر عزم القصف اللي كان علينا. وعلى الطريق كتير واجهتنا صعوبات، الحمد لله نفدنا، وربك ببعث أولاد الحلال. على الطريق بنشرت السيارة وانقطعنا من البنزين. أول ما وصلت على الأردن ما رحت سجلت عندهم، عملوا معي مقابلة، وهاي تاني مقابلة ردوا عملوا ليها نفس الأسئلة ونفس الأجوبة يعني. اتصلوا فينا من المفوضية، قالوا لنا انه في عندكم سفرة، جاء اسمكم على بلوكون، جيتكم الموافقة على لوكسمبورغ. صار نقلنا الاسم اللي بالمفوضية حرف حرف مشان احفظ اسمه. Bonjour Dani. Ils ont nous utilisé. Par exemple, ils ont dit que lui il vient de Syrie, c'est réfugié. On peut le venir faire notre maison moins cher, par exemple, comme ça. Mais ça passe avec nous. On a besoin de travailler pour manger. J'ai travaillé dans un restaurant, carrelage pour la terre, électricité. J'ai travaillé toutes les choses en général, avec le petit prix, le plus petit prix du monde. Pour moi, j'ai rien gagné. Mon père aussi, il rien gagné. Seulement qu'on est resté fatigué. Voir les milieux sociaux et les origines géographiques, ça veut dire si on regarde tous les hommes ici sur Terre, on n'a pas tous la même vie. Je suis dans une école maintenant, c'est très bien pour moi. J'ai beaucoup des amis dans l'école. Et parfois je sors avec eux. Je sors à Belleval, ici, à Parc, pour faire vélo ou quelque chose. Parfois, j'allais aux montagnes. Si je fais le fitness, ma tête elle va rester sur le fitness. Je ne pense pas à d'autres choses. J'oublie tout. Quand on était ici au Luxembourg, le premier jour ou le deuxième jour, c'était un peu difficile pour nous parce qu'on n'est pas habitué d'ici. J'ai acheté cette caméra. Cette caméra, il est bien, mais quand je vois l'autre caméra, je dis oh, c'est quoi. Et j'aime bien les caméras. C'est mon chose préférée. Ça, c'est quoi? Mes parents sont en train d'étudier. Ça, c'est quelque chose pour moi, c'est très bien parce qu'ils vont travailler.
Moi aussi, quelques jours, il va arriver quelques jours, je vais travailler ici au Luxembourg. Je vais dire que c'est mon pays.